آ کجا چمشانک دیاں، ما آ کجا گلی ءِ تہا، آ کجا محلہ ءِ تہا کہ ما پتراں، ضرور مارا وتی قائد، وتی لیڈر، راجی راہشون میر اسداللہ بلوچ ءِ آئی ءِ نشانی مارا گندگ بیت۔ انچو کہ مروچی ما اے جرگہ ہال ءِ باؤنڈری وال ءِ تہا اے پروگرام کہ افتتاحی مرچی اڈ دئیگ بوت، ما ہردیں وتی پشتی نیمگا چمشانک دیاں، گڑا مارا ڈیجیٹل لائبریری گندگا کیت۔ آئی ءِ پشتا ما چمشانک دیاں، گڑا مارا لا کالج گندگا کیت۔ لا کالج ءِ پشتا ما ہردیں چمشانک بدیاں، گڑا مارا مکران یونیورسٹی نظر ءَ کیت۔ ما دیمی نیمگا ہردیں چمشانک دیاں، مارا میوزیم کمپلیکس نظر ءَ کیت۔ آئی دیما ہردیں ما چاراں، گڑا مارا پارک نظر ءَ کیت۔ ما وتی راستیں نیمگا ہردیں چمشانک بدیاں، مارا ڈیول کیرج وے روڈ نظر ءَ کیت۔ ما چپیں نیمگا ہردیں چمشانک بدیاں، مارا ڈگری کالج نظر ءَ کیت۔ ما آدگہ کہ پنجگور ءِ تہا بے شمار ترقیاتی کار بوتا۔ ما ہرچ وقتا وتی اسٹیجانی تہا ہمے گپ ءِ ذکر کرتا کہ بلوچستان نا پاکستان ءِ تہا مارا یک ایم پی اے نظر ءَ نئے کہ مئے لیڈر، مئے راجی راہشون میر اسداللہ بلوچ ءَ کہ اینکا کار پہ پنجگور ءِ تہا کرتا۔ گوشے پنجگور ءَ ڈن آ ہم چوشیں ڈسٹرکٹے نیست کہ مئے اودا لیڈر ءِ ہم نشانی اودا مہ بیت۔ بلے مئے پنجگور ءَ ما ہمے سمجھیں کہ بدبختی ایں کہ ما وتی لیڈر ءِ قدرا نہ زاناں۔ مروچی اے وڑے کہ تعلیمی ادارہ ما اے 25 سالانی تہا چیشی ساری ہم میر صاحب ءَ وتی وقت و دور ءَ ادا پنجگور ءِ تہا جوڑ کرتا۔ ما گوشاں کہ بلوچستان ءِ یک ڈسٹرکٹ ءَ اے کمیں تعلیمی ادارہ نیست۔ آ تعلیمی ادارہانی تہا کہ مکران یونیورسٹی آئی ءِ ثمر ما ہمے سمجھی کہ آؤکیں 5 سال ءِ تہا پنجگور ءِ تہا بلاہیں یک چینجز انشاءاللہ کیت۔ آ ہم ہمے تعلیمی ادارہانی بدولت ءَ کہ مروچی اے مکران یونیورسٹی کہ آئی ءِ۔